بسم اللہ الرحمن الرحیم۔ نورانی قاعدہ کا لیسن نمبر 11 جس کا ہم نے پارٹ نمبر 1 پڑھا تھا۔ ضروری باتیں ہم نے پڑھ لی تھیں کہ ہم نے اس میں پریکٹس کرنی ہے، مشق کرنی ہے، جزم کی، ساکن جس کو بولتے ہیں اس کی مشق کرنی ہے، غنہ کی مشق کرنی ہے اور اخفا تنوین وغیرہ کی مشق کرنی ہے۔ پارٹ نمبر 2 پڑھ رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لغون وقفاً، لغوا، مسکن وقفاً، مسک، نخلاً وقفاً، نخلا، نشطاً وقفاً، نشطا، نفس وقفاً، نفس، نقعاً وقفاً، نقعا، یسراً وقفاً، یسرا، ابقا وقفاً، ابقا، یعنی یہاں پہ یا ساکن ہے، جہاں بھی یا ساکن ہوگی یا واو ساکن ہوگا وہاں پہ وقفہ کرنے کی صورت میں بھی ادائیگی ویسے ہی ہوگی۔ ابقا، ترضا، تنسا، یخشا، یسعى، یتلو، یدعو، تجری، یہدی، یغنی، القت، امہل، اقرأ، فرغب، فانصب، وانحر، اخرج وقفاً، اخرج، ارسل وقفاً، ارسل، اغطش وقفاً، اغطش، افلح وقفاً، افلح، اکرم وقفاً، اکرم، الہم وقفاً، الہم، انشر وقفاً، انشر، انقض وقفاً، انقض، دمدم وقفاً، دمدم، عسعس وقفاً، عسعس، اعبد وقفاً، اعبد، نعبد وقفاً، نعبد، یخرج وقفاً، یخرج، یحسب وقفاً، یحسب، یشرب وقفاً، یشرب، یشہد وقفاً، یشہد، ترحق وقفاً، ترحق، تعرف وقفاً، تعرف، اقسم وقفاً، اقسم، یبدئ وقفاً، یبدی، ينفخ وقفاً، ينفخ، ينقلب وقفاً، ينقلب، يوسوس وقفاً، يوسوس، ثقلت وقفاً بھی ایسے ہی پڑھا جائے گا۔ حشرت، سطحت، قشطت، نشرت، نصبت، اثرنا وقفاً، اثرن، وسطنا وقفاً، وسطن، فرغت وقفاً، فرغت، تأتون وقفاً، تأتون، یسقون وقفاً، یسقون، یفعلون وقفاً، یفعلون، یعملون وقفاً،
يعملون يعلمون وقفا يعلمون يضحكون وقفا يضحكون يكسبون وقفا يكسبون يدخلون وقفا يدخلون ينظرون وقفا ينظرون تعبدون وقفا تعبدون أنعمت وقفا أنعمت أنذرنا وقفا أنذرنا أنزلنا وقفا أنزلنا خلقنا رفعنا وضعنا نطفة وقفا نطفة عبرة وقفا عبرة زجرة وقفا زجرة تذكرة وقفا تذكرة مسفرة وقفا مسفرة مؤصدة مؤصدة مسغبة وقفا مسغبة